الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. दूसरी रकात में सजदा तिलावत। अल्लाहु अकबर। الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب. الله أكبر. إنا أنزلناه في ليلة القدر
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحانك اللهم وبحمدك. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا سلسلت الأرض سلسلها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره
الله لمن حمده الله الله أكبر الله الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. يا حي يا قيوم. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. الله سمع الله لمن حمده الله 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان الذي حي الذي لا إله إلا هو اللهم إنا الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها إلى اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله سمع الله لمن حمده. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ويل لكل همزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. اللهم سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت القدوس ربنا الملائكة الله. اللهم إنا من النار يمضي الصلاة. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يطغى اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. اللهم سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان الملكوت سبحان الذي خلق الملائكة والقدرة بالكبرياء والله. سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت سبحانه القدوس ولا رب الملائكة والروح. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. تمام जगत तक मिले पुराने पाक को آمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. या रब्बल आलमीन हमारे तलाबे की हाज़िरी अपनी बारगाह में कबूल और मंजूर फरमा। या रब्बल आलमीन इस नमाज की बरकत से सबके सगीरा कबीरा गुनाहों को माफ़ फरमा। या रब्बल आलमीन आज 27 की रात है। या अल्लाह पाक आज मांगने की रात है। या अल्लाह पाक हम सबकी कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। हमारे रोज़ों को अपनी बारगाह में कबूल और मंजूर फरमा। या रब्बल आलमीन जिन नेक बंदों को तुमने या अल्लाह पाक रोज़े कबूल फरमाए, या अल्लाह पाक उनका वास्ता हमारे रोज़ों को कबूल फरमा। या रब्बल आलमीन जिनकी इबादत को तुमने कबूल फरमाया, या अल्लाह पाक उन नेक बंदों का वास्ता हमारे सजदों को अपनी बारगाह में कबूल और मंजूर फरमा। या रब्बल आलमीन तेरे करम से तेरी रहमत से या अल्लाह पाक कुरान पाक मुकम्मल हुआ। या अल्लाह मेरा पढ़ना नमाजियों का सुनना इसको अपनी बारगाह में कबूल और मंजूर फरमा। या रब्बल आलमीन इसके पढ़ने में सुनने में कोई गलती कोताही होगी मानी उसको माफ फरमा। या रब्बल आलमीन हमारे बीमारों को शिफा अता फरमा। जो भी बीमार है घरों में अस्पतालों में मौला करीम सबको शिफा अता फरमा। या रब्बल आलमीन इस मुल्क पाकिस्तान की खैर फरमा। या रब्बल आलमीन हम सबकी कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। या रब्बल आलमीन हम सबको जहन्नम से आज़ादी अता फरमा। या रब्बल आलमीन हम सबको जहन्नम से आज़ादी अता फरमा। या रब्बल आलमीन इस रात हम सबको कोई इबादत करके तुझे राज़ी करने की तौफ़ीक़ अता फरमा। या रब्बल आलमीन हम सबको जहन्नम से आज़ाद फरमा। या रब्बल आलमीन हमारे जो अज़ीज़ों को फौत हो गए अल्लाह पाक उनकी भी मग़फ़िरत फरमा। या रब्बल आलमीन मेरी वालिदा की कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। उनको जन्नत और फिरदौस में आला मक़ाम अता फरमा। या रब्बल आलमीन जो बकिया रमज़ान मुबारक के अय्याम रह गए अल्लाह पाक इनको कोई इबादत करके तुझे राज़ी करने की तौफ़ीक़ अता फरमा। या रब्बल आलमीन जो हज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुआ फरमाई थी कि या अल्लाह जो रमज़ान को पाए और अपनी बख्शिश ना करवा सके वो हलाक बर्बाद हो जाए। या अल्लाह हमें हलाक बर्बाद होने से बचा। या रब्बल आलमीन हम सबकी कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। हमें जहन्नम से आज़ाद फरमा। या अल्लाह पाक ये जहन्नम से आज़ादी का आशिक़ हम सबको जहन्नम से आज़ाद फरमा। या रब्बल आलमीन हम सबको
बख्शिश का परवाना अता फरमा। या रब्बल आलमीन हम सबकी कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। या रब्बल आलमीन हमारे बीमारों को शिफा अता फरमा। जो भी तंगदस्त बेरोजगार है मालिक सबकी तंगदस्तियां बेरोजगारियां खत्म फरमा। या अल्लाह पाक जो आज कुरान पाक मुकम्मल हुआ या अल्लाह कुरान के एक हरफ एक रुकू का वास्ता या अल्लाह पाक कुरान के हर सूरत वाले का वास्ता हम सबकी कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। या रब्बल आलमीन जो औलाद के लिए तलबगार है मालिक उनको औलाद करीना अता फरमा। जिनकी औलाद है उनको अपने वालिदैन का फज़ल और रज़ा फरमा। या रब्बल आलमीन हम सबको सुन्नत रसूल पर चलने की तौफीक अता फरमा। या रब्बल आलमीन हमारे टूटे सजदों को अपनी बारगाह में कबूल और मंजूर फरमा। या अल्लाह हम सबकी कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। हमारे वालिदैन की कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। सरदार की सारी उम्मत की कामिल बख्शिश और मग़फ़िरत फरमा। जिस किसी ने भी दुआ के वास्ते अल्लाह तआला कर दे कुल या अल्लाह बेगुसर मंजूर की खुदाया बहक के बनी फातिमा की बलको रहीमा कुनी फातिमा अगर दावत रज़क़नी वल कबूल वलम तसदाम आले रसूल खुदाया बहक के मोहम्मद रसूल दुआ गुनाहगार की कर कबूल सल्लल्लाहु अलैहि व सल्लम मोहम्मद व अला आलिहि व सल्लम।